السلام عليكم. الموضوع اللي غادي نطرق ليه اليوم ان شاء الله هو واحد الموضوع عنده واحد الاهتمام كبير بالنسبه لجميع الطبقات ديال المرضى اللي كيزورونا في الكابيني، الا وهو موضوع ديال تبييض الاسنان. سي لو بلونشيمون دونتير. الوغ الجواب ديالي هو نعم ولا. علاش نعم؟ إلا كان le blanchiment dentaire a des indications qui sont très précises, il faut les respecter. L'indication elle doit être posée par un spécialiste dans le domaine de la dentisterie et qui n'est qu'autre que le chirurgien dentiste. عنده des contre-indications. Seul le chirurgien dentiste qui peut trancher ou اللي غادي يقدر يقول واش هاد البلانشيمون ينكلو يدار او ما يمكنلوش يدار. الكل كيسعى باش يكون عنده واحد السنان زوينين بيضين. C'est un signe de beauté, de confort, d'attirance, d'assurance, de confiance en soi, etc. mais يمكن في واحد الحالات إلا استعملوه الناس بواحد الطريقة متهورة. شنو هي متهورة؟ هما يشريو لي برودوي دو كوميرس اللي بون سور دي دون sur lesquels c'est contre-indiqué le blanchiment. Alors هنا يمكن له الضرر يكون irréversible. c'est-à-dire ما نقدروش نعاود نعتقو السنان pour les sauver. وشنو هو هاد الضرر اللي يمكن له يؤدي به؟ هو انه اتلاف العرق ديال السن. c'est-à-dire une mortalité de la pulpe dentaire. alors là ما كنصيبوش حنا شي حل، ما يمكنناش نعاود نحيي واحد العرق اللي يمكن له يموت. alors l'agression est là. ما يمكنش نتجاهلوها ولا ننكروها، ولكن on fait en même temps un paliage entre une agression et un renforcement. بحال كان كيعجبنا on aime bien se bronzer. Les rayons solaires ont des effets néfastes sur le corps, sur la peau si ils sont exposés de façon prolongée, mais en même temps ils ont des effets bénéfiques. Donc on peut se protéger avec des protecteurs. Neuf chez. On fait le brushing pour les cheveux. Il faut protéger les cheveux. On fait des mèches pour les cheveux. tout le monde fait des mèches, tout le monde، ولكن في نفس الوقت كنديروا واحد التقويه لهاد الاسنان. هذاك الشيء علاش انا كنصح اي واحد عنده هاد الرغبه ما يمشيش يديرها بطريقه عشوائيه، ويديرها بواحد الطريقه اللي هي مهنيه عند اختصاصيين، يرجع للطبيب ديالو وينصحو. تبييض الاسنان كاين جوج ديال الطرق ديال تبييض الاسنان. كاين تبييض الاسنان عن طريق سكون ابل لي بوتيير. سي ان تريتمون امبولاتوار اللي الواحد يمكن له يديرو شي لوي، يديرو في الدار ديالو، ماشي ضروري يكون عند طبيب الاسنان. وكاين التبييض ديال الاسنان اللي هو كيعطي واحد النتيجه احسن، اللي كيكون فواحد المده وجيزه وكيدار سور لو فوتوي عند le dentiste avec des lampes qui sont spéciales et qui sont destinées لهاد le but. alors حتى حاجه ما كدوم bien sûr. alors عنده بزاف ديال العوامل باش يمكن له اما يدوم او ما يدومش. خص لو باسيون يكون ديسيبليني، c'est-à-dire خصو يتبع exactement النصائح ديال الطبيب، يستعمل des produits qui vont maintenir le blanchiment parce que c'est pas possible اي حاجه ما كدومش. ولكن اذا كان الانسان كيتبع النصائح ديال الطبيب، ملي تشرب القهوه شنو دير، ملي تاكل خصك تغسل، il faut choisir des dentifrices blanchissants qui maintiennent le blanchiment. Il faut renforcer avec des gouttières de fluor, etc. Le blanchiment, il peut durer une assez longue période qui peut aller jusqu'à 2-3 ans en fonction de l'entretien de chacun.
Eh ben non, le blanchiment ne donne pas les résultats satisfaisants chez n'importe quelle teinte de dents. Ça dépend des teintes. على حسب اللي عنده لي تانت اللي كيمشيو لي تانت c'est-à-dire اللي عنده الاصل ديال اللون ديال السنان ديالو ما بين الابيض مغلوق شي شويه الاصفر، يمكن يعطي واحد النتيجه اللي هي مرضيه. اللي عنده اسنان كي سون غريزاتر ولا مارون ولا دي دون qui sont atteintes par la fluorose, c'est-à-dire اللي عندهم الفلور بزاف في الماء ديالهم. Alors là, le blanchiment ne va pas donner des résultats اللي كيتسناوه الناس داك لو بلانشيمون هوليووديان. هاد الناس ماشي ما عندهمش حل، بالعكس حتى هما عندهم واحد الحل اللي هو كنسميوه بلانشيمون بيرمانون، c'est-à-dire دائم. وهذا موضوع آخر غادي نطرحه إن شاء الله في الحلقة المقدمة. الوغ النصيحة ديالي اللي كنقول الواحد ما يحرمش راسو من واحد الحاجة اللي شهوتو فيها تنقلو السنينات ديالو. Moi aussi j'ai posé un blanchiment. J'ai choisi le blanchiment qui va nettoyer un tout petit peu mes dents, mais je n'ai pas choisi vraiment le blanchiment hollywoodien, ça c'est mon choix. Il y a des patients qui choisissent vraiment le hollywoodien smile, mais il faut absolument revenir chez son médecin traitant. وخص الطبيب المعالج هو اللي غادي يعطي النصيحة وهو اللي غادي يصيب الحل واش هاد النوع ديال البلانشيمون ولا هذا. الحمد لله الآن الآلات تطورت، les produits تطوروا. Il y a beaucoup d'améliorations في هاد les 20 dernières années de traitement d'exercice اللي كنخدم أنا. On a remarqué des produits qui donnent moins de sensibilité, qui يكون عندهم واحد une stabilité à long terme. Il suffit que le médecin يكون على دراية بهاد المواد الجديدة. Les appareils sont moins agressifs, donc on a moins de retours. الناس كتشكي قل. Voilà, donc moi je ne conseille pas du tout l'utilisation des produits ديال le commerce. On ne sait pas sur quelle norme ni les produits exacts qui sont utilisés فيهم واش يصلح للناس ولا لا. انا كنصحكم نعاود اي واحد بغى يدير البلانشيمون دونتير ça c'est son droit, mais il faut qu'il soit posé. L'indication elle doit être posée par un médecin. وحتى الا قال الطبيب المعالج ديالو ما يمكنلكش دير لو بلانشيمون، كاين حل اخر اللي غادي يعطيه واحد الجماليه البسمه ديالو. وهذا الموضوع ان شاء الله غادي نطرحه في الحلقه القادمه.